بسم الله الرحمن الرحيم. جلوكوما، المياه الزرقاء، هنشرحها في محاضرتين. المحاضرة الأولى هنتكلم عن الإيكوس هيومر وإزاي بيحصل له سيكريشن والفلو بتاعه. تاني حاجة هنتكلم على الانترا أوكرار بريشر والديفرنت ميثودز اوف ميجرينج الانترا أوكرار بريشر. بعد كده هنتكلم على الجلوكوما وتعريفها وإزاي بنقسمها، وهنتكلم بالتفصيل عن الكونجنتال جلوكوما والبرايمري اوبن انجل جلوكوما. اول حاجه هنتكلم عليها هي الايكوس هيومر. ايه هو الايكوس هيومر؟ It is a transparent, relatively protein-free and cell-free fluid. It fills the posterior chamber and anterior chamber of the eye. One of its functions is to maintain the intraocular pressure inside the eye. لو احنا بصينا للصورة دي فهنلاقي ان الايكوس هيومر موجود في البوستيريور تشامبر، هو السبيس ما بين اللانس والايرس زي ما انا معلم، and anterior chamber اللي هو السبيس ما بين الايرس والباك سيرفيس اوف ذا كوني. It is secreted by the ciliary processes. Ciliary processes اللي انا معلم عليها دي هي finger like projection من الciliary body by two ways. اما active by the nine pigmented ciliary epithelium or passive filtration from the blood vessels. Aqueous humor flow. بعد ما اتكلمنا عن ايه هو الاكوس هيومر and how it is secreted, we are gonna talk about its circulation. هنبص للرسمة اللي على ايدينا الشمال. زي ما قلنا ان الاكوس هيومر is secreted by ciliary processes of the ciliary body where it moves from posterior chamber to the pupil where it provides the oxygen and nutrition to the avascular lens and cornea, and then it moves till it reaches the anterior chamber. بعد ما الإيكوس هيومر بيوصل لل anterior chamber عنده two pathways. أول pathway بنسميه conventional outflow وده بيمثل حوالي 70%. تاني pathway هو الـ uveous clear outflow وده بيمثل حوالي 30%. هنبص للصورة اللي على ايدنا اليمين. أول pathway اللي هو conventional outflow، الـ aqueous humor بيمشي من الـ trabecular meshwork then it passes through Schlemm's canal where it is drained in the episcleral venous system. تاني pathway هو الـ uveous clear outflow where the aqueous humor passes along the muscles of the ciliary body and reaches the suprachoroidal space to be drained by episcleral and conjunctival vessels. Intraocular pressure. It is that pressure that keeps the form of the eye optically rigid and normally functioning. The average intraocular pressure is 16 mm mercury, while normally it's between 11 to 21 mm mercury. Methods of measuring intraocular pressure. The first method is indentation tonometer, SCHEITZ. It measures the amount of cornea indentation or the depth produced on the surface of the cornea by a load of known weight. لو احنا بصينا للصورة اللي قدامنا دي فده الشايتس تونوميتر. ايه الأجزاء بتاعته؟ ده الفود بليت اللي احنا بنحطه على الكورنيال سيرفيس، ليه هولدر ده المكان اللي احنا بنمسكه منه، ليه بلانجر، البلانجر ده اللي احنا بنحط فيه الويتس، الويتس دي اللي هي اللي انا معلم عليها، كل ما كان التنشن عالي كل ما احنا بنزود الويت عشان نعرف نقرا الانترا اوكلر بريشر، ليه نيدل وليه سكيل، السكيل اللي احنا بنقرا من عليه الانترا اوكلر بريشر. The second method is Goldman applanation tonometer. It measures the force needed to flatten certain area of the cornea. Two circles touching inside. Principle ان انا بقدر اطلع البريشر عن طريق الفورس applied on a certain area. وانا بصيت للصورة اللي قدامي دي فده الجولدمان ابلينيشن تونوميتر، ليه هيد، الهيد فيه تو بريزمز بيقسموا لي الصورة الى تو ايكوال سيمي سيركل، وعندي دايل، الدايل ده بحركه عشان اقدر اتحكم في الفورس.
الصورة التانية دي لـ 2 equal semicircle، دول بيتحركوا كل ما بحرك الدايل، بوصل لنقطة إن الـ inner sides بتاعتهم يبقوا قدام بعض أو ملامسين بعض. عند النقطة دي أبقى وصلت إلى certain area of the cornea اللي المفروض أقيسها. لما بوصل للنقطة دي برجع للدايل بتاعي وأشوف القراية اللي عليه إيه، وهنا أبقى طلعت الـ intraocular pressure بتاعت العيان. تالت ميثود هي الـ Perkins Applanation Tonometer. الصورة اللي أنا معلم عليها دي هو الـ Perkins، والـ Principle بتاعه بيبقى نفس الـ Principle بتاع الـ Goldman، بس هو عبارة عن هاند هيلد ديفايس. بستخدمه كتير في أوضة العمليات لما بيكون الـ Patient in Supine Position. The fourth method is TonoPen. It's a handheld device that contains transducer that measures the applied force. The fifth method is pneumotonometer, air puff tonometer. It's an applanation tonometer in which the central cornea is flattened by jet of air, and it is a non-contact method. Glaucoma. عشان أشخص عيان عنده جلوكوما لازم أبص لثلاث حاجات مهمين. أول حاجة الـ Visual Field Loss، تاني حاجة الـ Optic Disc والـ Extent of Optic Nerve Damage، تالت حاجة هي الـ Intraocular Pressure، وده بيبقى الـ Major Risk Factor وده اللي أنا بقدر أغير فيه وبشتغل عليه. طيب يبقى الـ Definition: It is an optic neuropathy with characteristic optic disc and visual field changes in which intraocular pressure is a modifiable major risk factor. طيب ايه هي classification of glaucoma؟ يا اما congenital او acquired. ال congenital يا اما تبقى primary or secondary، ال acquired يا اما تبقى primary or secondary، او open angle or closed angle glaucoma. Classification of glaucoma: زي ما قلنا يا إما primary glaucoma أو secondary glaucoma. يعني إيه primary glaucoma؟ يعني no pre-existing ocular or systemic disease، ودي يا إما تبقى congenital glaucoma أو acquired. الـ acquired يا إما تبقى open angle ودي الـ most common، أو angle closure with or without pupillary block. طيب إيه هي secondary glaucoma؟ يعني pre-existing ocular or systemic disease، يا اما تبقى neovascular, traumatic, uveitic, steroid responsive او pseudo exfoliative، ودي يا اما تبقى open angle سواء كانت pre-trabecular او trabecular or post-trabecular، او angle closure with or without pupillary block. Epidemiology: لازم نبقى عارفين ان glaucoma is the second leading cause of blindness after cataract. In 2020, people suffering from glaucoma reach about 80 million worldwide. Prevalence of primary open angle glaucoma is higher than angle closure glaucoma, and it increases with age and is rare with age less than 40 years. Congenital glaucoma types. The first one is true congenital glaucoma, which represent about 40%. Where intraocular pressure is elevated during intrauterine life. Second is infantile glaucoma, which represents 55%, and it manifests prior to the age of 3 years. Third, juvenile glaucoma, and it is the least common, where intraocular pressure rises between 3 to 16 years. Etiology of congenital glaucoma, either primary or secondary. Primary due to congenital anomaly of the anterior chamber angle. Secondary to a systemic disease like Sturge-Weber syndrome or ocular development disorder like aniridia or ocular disease like retinoblastoma, uveitis or retinopathy of prematurity. Incident of congenital glaucoma: 90% of the cases comes before first year of age. Males are more common than females, and it's bilateral in about 75% of the cases,
rate is 1 to 10,000 births in US. What's the clinical presentation? History is given by the mother as follows. First, lacrimation and photophobia in early cases. Second, enlargement of the eyeball relative to the other. Third, change in the color of the eyeball, whitening due to corneal edema. واحنا بصينا للصورة اللي فوق دي فاحنا هنلاقي ان الكورنيا لونها white due to the edema. اما الصورة اللي تحت دي فهنلاقي ان الايبول is relative enlarged. Signs. هنلاقي في الحالات دي ان كل ما الانتراوكلر بريشر زادت كل ما الجلوب is enlarged. ليه؟ عشان السكليرا والكورنيا بتاعتهم بتبقى elastic. طيب لو العيان ده انا بصيت عليه على السليت لامب هشوف ايه؟ هنبص قدامي على الصورة الاولانية هنلاقي ان الكورنيا بتاعتهم بتبقى increased in diameter اكتر من 12 ملي وdecreased in transparency ده due to edema وبيبقى موجود فيه breaks في الديسمنت ميمبرين بتعمل لي horizontal lines بسميها هابستراي زي ما موجود قدامي في الصورة ومتعلم عليها بالارو الابيض خاصة في العين اليمين. طيب السكليرا بتبقى لونها بلوش ده due to stretching and thinning of the sclera. ال anterior chamber بيبقى deep. ال pupil بيبقى large. ال iris بيبقى tremulous ده due to poor support by the lens. ال lens بتبقى flattened and displaced backward. ال optic nerve بيبقى فيه cupping. هنبص للصورة التانية هنلاقي ده الفرق ما بين ال normal optic nerve head و الكابينج اللي بيبقى موجود في الاوبتيك ديسك في حالات الجلوكوماتوس بيشنتس. طيب الانتراوكولار بريشر بيبقى هاي بس less than real. ليه؟ ده due to thinning of the sclera and flattening of the cornea. طيب الانجل لو احنا بصينا عليها بالكونيوسكوبي هنلاقي ان الانجل اناتومي is abnormal. الريفراكشن عندهم بيبقوا مايوبس. differential diagnosis لازم افرق ما بين الكونجنتال جلوكوما واول حاجه الحالات اللي عندها لارج كورنيا زي الهاي مايوبيا والميجالو كورنيا. تاني حاجه الحالات اللي عندها كلاودي كورنيا زي الميتابوليك ديس اوردرز والكورنيا اللي بيبقى فيها اندوثيليال ديستروفي. تالت حاجه الحالات اللي عندها لاكريميشن اند فوتوفوبيا زي في الكونجنتال نيزولاكريمال duct obstruction والحالات اللي عندها mucopurulent conjunctivitis. طيب ايه هي complications اللي ممكن تحصل؟ اول حاجة visual loss ده due to optic atrophy او amblyopia. تاني حاجة ممكن يحصل complicated cataract. تالت حاجة ممكن يحصل rupture للglobe from minor trauma ده عشان ال eye بتاعتهم تبقى fragile. management. المانجمنت هنا هيبقى mainly surgical. اول حاجة هعملها هي الاكزامينيشن اندر جنرال انستيزيا وده هيساعدني ان انا اقدر اعمل proper diagnosis واقدر اديسايد التايب اوف سيرجري اللي انا هعمله. بالنسبة للميديكال تريتمنت الرول بتاعه ان انا هيساعدني ان انا اقلل الانترا اوكولار بريشر لغاية ما يجي وقت السيرجري وكمان هيساعدني ان انا هقلل الكورنيال اديما واقدر اشوف كويس. طيب بالنسبة للديسيجن ميكنج هيبقى على حسب الكورنيال دايمتر بتاع البيشنت. لو الكورنيال دايمتر اقل من 13 ملي هعمل جونيوتومي او ترابيكيولوتومي وده depending on corneal visibility. طيب لو الكورنيال دايمتر اكتر من 14 ملي فهعمل ترابيكيلكتومي او استخدم جلوكوما درينج ديفايس وده بيبقى في حالات الليت كيسز اللي فيها الانترا اوكولار بريشر عالية لفترات طويلة وبيبقى فيها الشليمز كانال اوبليتريتد اند فايبروزد. برايمري اوبن انجل جلوكوما ده تاني نوع من الجلوكوما هنتكلم عليه وده بيمثل حوالي من 90 لـ95% of primary glaucomas وحوالي من 60 لـ70% of all glaucomas. الميديكال تريتمنت فيه بيبقى افكتيف والبريجنوزز بيبقى excellent لو diagnosed early وtreated adequately. طيب ايه الاتيولوجي بتاعت البرايمري اوبن انجل جلوكوما؟ بيحصل ابوبتوزس للريتينال جانجليون سيلز وده بيؤدي الى اكزونال
degeneration which is manifested by the optic disc changes will field defects. طيب الابتوزس دي بتحصل نتيجة لإيه؟ يما حاجة من الاتنين، أول حاجة نتيجة للـ direct effect of intraocular pressure، نتيجة لزيادة الـ intraocular pressure بيحصل disruption للـ exoplasmal flow at the optic disc، أو الـ vascular imbalance resulting in optic nerve ischemia. Risk factors. إيه risk factors of primary open angle glaucoma؟ أول حاجة genetic predisposition، وعشان كده مهم جدا إن إحنا ناخد history من عيان الجلوكوما ونسأله إذا كان حد من أهله جاله قبل كده جلوكوما ولا لأ. تاني حاجة الـ age. It's more common in old age. تالت حاجة الـ race. It's more common in black individuals. رابع حاجة increase في الـ intraocular pressure. خامس حاجة central corneal thickness. هنلاقي إن الـ true intraocular pressure في الحالات thin corneas بيبقى underestimated، while in thick corneas الـ intraocular pressure أو الـ true intraocular pressure بيبقى overestimated. سادس حاجة الـ refraction. It is more common in myopic individuals. سابع حاجة الـ steroid use، لو احنا استخدمنا steroids لفترات طويلة. تامن حاجة الـ systemic diseases زي الـ hypertension والـ diabetes والـ migraine. آخر حاجة عندنا اللي هي eye diseases زي pseudo exfoliation أو retinitis pigmentosa. Clinical presentation of primary open angle glaucoma is chronic and slowly progressive. طيب بالنسبة للـ symptoms، العيان هيجي يشتكي من إيه؟ هيبقى عندي نوعين من العيانين، يا إما عيان مش هيجي يشتكي من حاجة وده أنا هشخصه لما يجي يعمل روتين اكزامينيشن، او العيان هيجي يشتكي وده غالبا بيبقى في الليت ستيجز. يبقى السيمتومز عندي يا اما اسيمتوماتيك، ده العيان اللي مش هيجي يشتكي، وده موست اوف ذا كيسز ار دايجنوزد وذ روتين اكزامينيشن. تاني حاجه سيمتوماتيك، العيان هيجي يشتكي وده بيبقى ان ذا ليت ستيجز اوف ذا ديزيز. ذا بيشنت مي كومبلين اوف headache and visual field loss. زي ما احنا شايفين في الصورة اللي قدامنا كده، العين هيجي يقول ان انا شايف جزء او ملامح الوش بس في اجزاء مش شايفها، وده اللي بنسميه visual field loss. signs. العين ده لو انا بصيت عليه على السليت لامب هشوف ايه؟ زي ما احنا قلنا قبل كده عشان اقدر اشخص ان العيان قدامي ده عنده جلوكوما لازم ابص لثلاث حاجات. اول حاجة intraocular pressure، تاني حاجة ابص على الoptic nerve head، تالت حاجة اعمل له الvisual field. طيب هنمسك حاجة حاجة. اول حاجة هي intraocular pressure في حالات primary open angle glaucoma، يا اما تبقى maybe normal او elevated وبتبقى اكتر من 21 مليمتر mercury، والنورمال عندنا بيبقى من 12 ل 21. طيب تاني حاجه بلاقي changes في الاوبتيك نيرف هيد. ايه هو الاوبتيك نيرف هيد؟ هنبص للصوره اللي فوق دي. الريتنا متكونه او الشبكيه متكونه من 10 layers، من بره لجوه اول layer بتبقى الفوتو ريسبتور layer، وبعد كده بتعمل synapses مع الباي بولر سيل layer، وبعد كده في الاخر خالص تيجي اخر layer اللي هي جانجلون سيل layer. الجانجلون سيل لاير بتدينا اكسنز، الاكسنز بتتجمع زي ما انا ماشي بالبوينتر كده وتعمل لي في الاخر الاوبتيك نيرف فايبرز اللي هي بتروح للمخ. طيب عند خروج الاكسنز بتاعت الجانجلون سيل لاير ده اللي بنسميها الاوبتيك نيرف هيد. يبقى نورمالي الاكسنز اوف ذا ريتنا جانجلون سيل لاير فورم ذا فايبرز اوف ذا اوبتيك نيرف. طيب عشان نعرف ايه هي التشينجز اللي بتحصل في الاوبتيك نيرف هيد لازم نعمل لها ايفالويشن. طيب ايه هو شكل الاوبتيك نيرف هيد الطبيعي؟ هنبص للصوره الثانيه هنلاقي ان الاوبتيك نيرف هيد اللي انا معلم عليه بالبوينتر ده از سيركل اورنج بينك اريا، وجواها يلوش وايد ديبريشن، ده اللي بنسميه الاوبتيك كاب في السنتر، وفي تيشو ما بينهم ما بين الـ outer edge of the cup والـ optic disc، ده اللي بنسميه neuro-retinal rim، ده الـ neuro-retinal rim اللي ما بينهم.
نورمالي بنجيب الريشيو ما بين الكاب والديسك نورمالي بيبقى 0.035. يبقى دي حاجة بنسميها الكاب ديسك ريشيو. ده الديامتر of the cup expressed as a fraction of the diameter of the disk. زي ما قلنا normally بيبقى 0.35. Specific signs. بعد ما شرحنا ايه هو الاوبتيك نيرف هيد وشكله الطبيعي هنتكلم دلوقتي على الشينجز اللي ممكن تحصل فيه في حالات البرايمري اوبن انجل جلوكوما. اول حاجة ممكن تحصل ممكن يحصل الاوبتيك ديسك كابينج. يعني ايه؟ يحصل اسيمتري في الكاب ديسك ريشيو ما بين العينتين بمقدار 0.2 او ان انا الاقي عندي الكاب ديسك ريشيو 0.7 او اكتر. هنبص للصورة اللي قدامنا دي هنلاقي ان شايفين الريشيو ما بين الاوبتيك كاب والاوبتيك ديسك قد ايه؟ قد ايه الاوبتيك كاب كبير؟ زي ما قلنا الطبيعي بيبقى 0.35. تاني حاجة ممكن تحصل ممكن يحصل focal notching of the rim، بيحصل notch في الريم. تالت حاجة original pillar of neuroretinal rim، زي ما احنا شايفين ال neuroretinal rim هنا لونه فاتح عن الطبيعي. رابع حاجة ممكن يحصل splinter hemorrhage زي ما انا معلم بالبوينتر، ده اللي بنسميه splinter hemorrhage. مش بس ال changes دي ممكن اشوفها على السليت لامب، ممكن كمان اصورها، اما ان انا اصور الشبكية بالفاندس فوتوغرافي زي الصورة اللي فوق دي، بعمل ديسك فوتوغرافي وبعمل فولو اب دوكيومنتيشن للحالة كل فترة. تاني حاجة ممكن اعمل او سي تي اشعة مقطعية على العصب عشان اقدر اعمل accurate measurement of the nerve fiber layer thickness والoptic disc parameters زي ما احنا شايفين في الصورة التانية. تالت حاجة هنتكلم عليها هي الـ field of vision. يعني ايه field of vision؟ It is that portion of space in which objects are visible during steady fixation of gaze in one direction. يعني ايه الكلام ده؟ يعني انا لو بصيت في اتجاه واحد على نقطة محددة اللي انا هشوفه ده هو الـ field of vision بتاعي. طيب الـ field of vision بقسمه الـ central field و peripheral فيلد. لو انا بصيت للصورة اللي فوق دي، لو انا النقطة اللي انا معلم عليها بالليزر بسميها fixation point، حواليها ب 30 ديجري اللي هو الدايرة دي بسميها central field، بره الدايرة دي بسميه peripheral field. طيب ال peripheral field بيختلف فوق وتحت وtemporal ونيزل. ليه؟ بيختلف على حسب ال orbital margin وعلى حسب النوز، النوز بتعمل limitation نيزلي، وعلى حسب ال position of the eye in the orbit. طيب بتختلف ازاي؟ هنلاقي ان ال upper peripheral field بي extend 60 degree من ال fixation point، النيزلي كذلك 60 degree من ال fixation point عشان زي ما قلنا النوز بتعمل limitation. ال lower peripheral field extend 75 degree من الـ fixation point، وآخر حاجة الـ temporal peripheral field بتextend 100 degree from fixation point. طيب يبقى الدايرة الصغيرة دي هي الـ central field، براها هي الـ peripheral field، وهنلاقي إن الجزء اللي بره ده اللي هو temporal crescent ده بتاع الـ temporal peripheral field. النقطة السوداء دي بنسميها blind spot، ودي بتبقى 15 degree من temporal to the fixation point، ودي بتcorrespond to the optic disc. يبقى central field extends for 30 degree in all direction from the fixation point اللي هي الدائرة الصغيرة اللي جوه. The peripheral field its boundaries are determined by orbital margin and nose and position of the eye in the orbit. It has the following limits: the upper والنيزل 60 degree، اللور 75 degree، والتمبرال 100 degree. البايند سبوت 15 degree temporal to the fixation point and it corresponds to the optic disc. لو هنبص للصورة اللي تحت دي سريعا كده هنشرح اللي احنا قلناه.
النقطة البلس أو اللي أنا معلم عليها دي الفيكسيشن بوينت، حواليها 30 درجة الدايرة دي هو السنترال فيلد، بره السنترال فيلد بنسميه البريفرال فيلد، أبر ونيزل 60، لور 75، وتمبرال 100. النقطة السوداء دي هي البلايند سبوت، دي كورسبوند تو ذا اوبتيك ديسك. عايزين نخلي بالنا من حاجة مهمة جدا، الجزء النيزل اللي على الريتنا بنشوف بيه تمبرال، والجزء التمبرال اللي على الريتنا بشوف بيه نيزل. Arrangement of nerve fiber in the retina. عشان اعرف انهي nerve fibers حصل لها affection لما اجي اقرا الفيلد اوف فيجن لازم اعرف its arrangement. هنبص للصورة اللي قدامنا دي، هنلاقي ان الفايبرز اللي جاية من الماكلة وهتروح الاوبتيك ديسك بسميها بابيلو ماكلار باندل، دي الفايبرز اللي جاية من الماكلة وراح للديسك. الجزء النيزل اللي في الريتنا بيطلع فايبرز ويروح to the nasal half of the optic disc، أما التمبرال بارت بيطلع فايبرز ويعمل أركوت كورس فوق الماكلة ويبقى داخل على الأوبتيك ديسك أبر واللور. لازم نبقى عارفين إن أكتر حتة بتبقى كراودد نتيجة للتمبرال فايبرز هي الأبر واللور بارت أوف ذا أوبتيك ديسك، وعشان كده دول أكتر أماكن بيحصل لها فوكال notching في الإيرلي جلوكوماتوس دامج. يبقى عندي الـ arrangement of the nerve fibers لـ papillo macular bundle، ودي الـ fibers اللي جاية من الماكلة to the optic disc، وعندي fibers اللي جاية من الـ nasal side fan inwards to the nasal half of the optic disc، وعندي الـ fibers اللي جاية من الـ temporal side have an arcuate course from a horizontal raphe to the optic disc. زي ما قلنا in early glaucomatous damage tends to cause focal notching of the upper and lower optic disc neuroretinal rim due to affecting of the more crowded upper and lower disc areas occupied by the temporal retinal nerve fibers. Perimetry. Perimetry هو ال visual field test. في glaucomatous patients بيحصل changes في ال visual field. ال changes دي it follows the anatomical distribution of the nerve fibers، واحنا شرحنا ال distribution of the nerve fibers في السلايد اللي قبل ده. وزي ما قلنا ان ال field of vision بيبقى central و peripheral، ال defect ممكن يبقى يا اما في central part او في ال peripheral part. الجزء ده في السلايد ده هنتكلم على السنترال فيلد ديفكت. هنمسك صورة صورة ونشرحها. أول صورة دي احنا قلنا السنترال فيلد هو الجزء اللي بيبقى 30 ديجري من الفيكسيشن بوينت. هنا ما عنديش ديفكت غير النقطة السوداء دي هي اللي بتريبريزنت البلايند سبوت اللي هي كورسبوند تو ذا اوبتيك ديسك. الصورة B دي بنسميها paracentral scotoma، عندي blind spot وعندي النقطة السوداء دي بنسميها paracentral scotoma، ودي بتبقى isolated scotoma which later becomes connected with the blind spot to form arcuate scotoma. لما بتكبر وتكونكت مع blind spot ممكن تعمل لي arcuate scotoma. الصورة C دي بنسميها سيدل سكتوما. ايه السيدل سكتوما؟ هي tapering wing like elongation of the upper and or lower pole of the blind spot. لما البلايند سبوت بتكبر وتحصل لها tapering wing like elongation بنسميها السيدل سكتوما. طيب هنبص للصورة دي، دي بنسميها arcuate scotoma، ودي upper bundle defect around and joining the blind spot and is concentric with the fixation point، دي اللي بنسميها arcuate scotoma. لو انا عندي ال upper bundle زي ما موجود عندي وحصل كمان lower bundle وحصل لهم fusion ف
في النيزل فيلد بسميها انيولارسكتوما زي اي دي، عبارة عن اركوتسكتوما ابر باندل وحصل لور باندل وحصل لهم فيوجن في النيزل سايد، دي اللي بسميها انيولارسكتوما. يبقى الصور دي كلها بتريبريزنت السنترال فيلد ديفكت. Thank you.